السلام عليكم الشباب، مرحبا بكم في فيديو جديد. دونك اليوم ان شاء الله تعالى غادي نشوفوا سوليسيون ديال ليكزارسيس نيميرو 2. بالنسبه لليكزارسيس soit f l'endomorphisme de R3 donné par f de x, y, z est égal vecteur 3 éléments y plus z, x plus z, x plus y. ماشي. دونك بالنسبه للابليكاسيون endomorphisme ديجا كنعرفوها فقط l'ensemble E est égal à l'ensemble F. Première question, la matrice F dans la base canonique P. Base canonique de l'ensemble R3. Donc, مزيان. Donc, بالنسبة للexercice فقد عندنا F endomorphisme, donc de l'ensemble R3 dans l'ensemble R3 donné par F de X, Y, Z est égal et le vecteur y plus z, x plus z et x plus y. Merci. Première question, quelle est la matrice de f dans la base canonique P? Donc, بالنسبة la matrice, غنمزيد ليها A تيكا هي la matrice de f dans la base P. ماشي. إذا كيف ما شفنا في الكور فقط هاد لا ماتريس هادي ما هي إلا لا ماتريس دو لا فامي F E1 F E2 F E3 dans la base P. Dans la base P. E1 E2 E3 لي فيكتور ديال باز كانونيك ديجا كنعرفو. دونك فقط غادي نمشي نحسب الإيماج ديال E1 E2 E3 ب l'application F. Merci. Donc, on a FE1 est égal à FE1 base canonique, donc le vecteur 1, 0, 0 est égal فقط غادي نعوضو x ب 1 et y z ب 0, 0. Donc, هنا 0 هنا كاينه x هنا كاينه x, donc 0, 1, 1. Donc, il y a 0, 1, 1. ماشي. Après, غادي نكتبوها en fonction des éléments ديال الباز بي اللي هو E1, E2, E3. في هذه الحالة هذه باز راه كانونيك نقدروا نكتفيو غير هنا فقط نخدموا بهذا الفيكتور هذه. دونك تيغال هي E2 plus E3. ماشي. إي FE2 تيغال هي F 0, 1, 0 تيغال فقط غادي نعوضو y ب 1 دونك هي 1, 0, 1 دونك 1, 0, 1 تيغال هي E2 ou bien 1, 1 plus E3. ميرسي. بقات لنا FE3 تيغال هي F 0, 0, 1 فقط غادي نعوضو Z ب 1 دونك هي الفيكتور 1, 1, 0 donc il y a 1, 1, 0. C'est égal, il y a E1 plus E2. Donc il y a E1 plus E2. Merci. Donc, الشباب, matrice A, il y a la matrice de F dans la base P, est égal. Matrice A est égal. فقط كنحط F1, F2, F3 colonne. Donc il y a FE1 première colonne, deuxième colonne FE2, troisième colonne FE3. Merci. Après كنحط هاد لي فيكتور هادو على شكل كولون بما ان الباز كانونيك كنخدم بهاد الفيكتور ماشي مشكل دونك هي 0 1 1 0 1 1 après 1 0 1 donc 1 0 1 مزيان ثم FE3 هي 1 1 0 donc 1 1 0 هنا راه هذه هي FE1 هذه FE2 هذه FE3 ماشي أمور واضحة دونك فقط غادي نمحيو هذا الشيء ونكتفيو بالماتريس ماشي تخيلوا معايا كان الباص ماشي باص كانونيك في هذه الحالة هذه ضروري خصني نجبد هاد الفيكتور هادي اون فونكسيون لي زيليمون ديال الباص اتفقنا ابخي الماتريس غادي نحط هاد لي كويفيسيون اللي تيكونوا مضروبين في E1 E2 E3 على شكل كولون
دونك هنا عندي او 2 او 3 بمعنى او 1 مضروبة في 0 او 2 مضروبة في 1 او 3 مضروبة في 1 دونك هي الفيكتور 1 0 1 1 هي 0 1 دونك كنظن الأمور واضحة. ماشي. Deuxième question. Le polynôme caractéristique de A. Donc, le polynôme caractéristique de A. Polynôme caractéristique de A. ماشي. بالنسبة للبولينوم بكل بساطة polynôme de A caractéristique de matrice A intègre les déterminants de la matrice A moins x fois matrice identité d'ordre 3. لماذا 3؟ لأن الماتريس A d'ordre 3. Donc fois identité d'ordre 3. Merci. Donc, بالنسبة للماتريس A moins x fois identité ordre 3 intègre matrice A راهي 0 1 1 donc il y a 0 1 1 1 0 1 1 0 1 après 1 1 0 1 1 0 moins x fois identité أكيد هي 1 0 0 0 1 0 0 0 1 ماشي intègre دونك بالنسبة ل x فوا دونك فقط بتبقى لي هنا x هنا x هنا x ماشي دونك تولي عندي ماتريس موان ماتريس دونك هنا 0 موان x هي موان x 1 موان 0 1 موان 0 هي 1 1 موان 0 1 0 موان x هي موان x 1 موان 0 1 1 موان 0 1 موان 0 هي 1 1 0 موان x هي موان x ماشي Donc, déterminant de la matrice A moins x fois identité d'ordre 3 intègre. Il y a déterminant de la matrice moins x 1, 1, 1 moins x 1, 1, 1 moins x. ماشي. بالنسبة للديترمينون أكيد كنعرفو نحسبوه تيغا بتجيني هي موان اكس فوا حيت بروميير لين بروميير كولون فوا ديتيرمينون ديال هاد الماتريس دونك هي موان اكس في موان اكس اللي هي اكس أس 2 موان ان فوا ان اللي هي موان ان موان زا موان ان فاكتور حيدو بروميير لين دوزيام كولون بتبقى ليا لي 3 لي 4 دونك هي ان فوا موان اكس اللي هي موان اكس moins 1 fois 1 est moins 1 plus 1 حيد première ligne troisième colonne تبقى لي هاد لي 4 points donc ou bien الماتريس هادي هي 1 fois 1 c'est 1 moins 1 fois moins x donc هي plus x ماشي après غادي نشوف وغادي نحسب تيكا هي moins moins x fois x أس 2 هي moins x أس 3 moins x fois moins 1 هي plus x ماشي donc plus x moins x هي plus x donc هي plus 2x ماشي plus 2x moins x donc désolé on a كاين plus désolé كاين plus لأن 1 fois 1 c'est 1 moins 1 fois moins x اللي هي plus x فهمنا donc moins x fois moins 1 x moins plus donc x plus x il y a 3x ماشي après هنا moins il y a plus 1 مع plus 1 il y a plus 2 donc هذه هي polynôme caractéristique de A merci. Question numéro 3. La matrice A est inversible car, donc, question numéro 3. La matrice A est inversible car
ماشي. كاين اللي غادي يقول لك كار ديتيرمينون ديال الماتريس A différent de 0 vrai déterminant différent de 0. كاين اللي غادي يقول لك كار P de A de 0 différent de 0. ماشي. وهنا غادي ندير بتيت رابي نوضح او موان علاش انفيرسيبل، لان بي دو 0 ديفيرون دو 0. دونك هنا بالنسبه للماتريس انفيرسيبل بصفه عامه جو رابي، دونك بالنسبه للماتريس انفيرسيبل بصفه عامه on dit que A est une matrice inversible si seulement si il existe entre matrice P telle que A fois P est égal à 0. ماشي. est égal à identité. ماشي. Donc on a un plus que A كتساوي ou bien A moins A كتساوي P. ماشي. Donc théorie اللي ديجا شفنا في الاس ا كيفاش الميثود كنحسبو A moins A، قلنا بان توجور A moins A est égal. Il y a 1 sur déterminant de A fois comatrice de A transposé de comatrice de A. Donc, A la va تكون inversible si seulement si déterminant de A différent de 0. فقط خص تكون déterminant de A différent de 0. ماشي. عقلوا معايا على هاد البوا هادي مزيان، غادي نرجع ليها من بعد. ماشي. Donc, chapitre numéro 3 اللي هي réduction de matrice. شفنا فيها بان كاين عندنا واحد 3 بوا سون ايكيفالون. دونك قلنا بانه سي واحد الماتريس ا دوردغو 1 اي لوندا impartial K. Donc si A appartient à l'ensemble des matrices d'ordre 1 de coefficient de K et lambda appartient à K. ماشي. قلنا بأنه lambda a les 3 poids sont équivalentes. Premier point, lambda est une valeur propre de A. Deuxième point, la matrice A moins lambda fois l'identité d'ordre 1, لأن الماتريس A d'ordre 1 هذه n'est pas inversible. Ça fait. Donc la quinte lambda est une valeur propre de A, équivalente que la matrice A moins lambda I de 1 fois l'identité d'ordre 1 n'est pas inversible. Ou aussi équivalent déterminant de la matrice A moins lambda fois I identité d'ordre 1 est égal à 0. Donc les 3 poids sont équivalents. Merci. Donc on a, il y a quand A est une matrice d'ordre 1, ou quand lambda est une valeur propre de A, alors équivalent. La matrice A moins lambda I de 1 fois l'identité d'ordre 1 n'est pas inversible. Merci. aussi équivalente بأن الديتيرمينون ديال الماتريس A moins lambda fois I de 1 est égal à 0. إلا درت ليا مقارنة مع الديتيرمينون ديال A moins lambda I de fois l'identité أكيد غتلقاها هي بولينوم كاركتيرستيك تيل كو إكس عوضناها ب لامدا. ماشي. دونك غادي نمحي هنا. إذا فقط إلا حسبتي ليا بي بولينوم caractéristique de A de lambda عوضتي x بلامدا غتعطيك هي الديتيرمينون ديال A moins lambda fois identité moins lambda fois identité d'ordre 1 est égal à 0. ماشي. بمعنى إلا كانت lambda est une valeur propre équivalente que l'image ديال lambda ب polynôme
caractéristique de A est égal à 0. Donc, lambda راها racine ديال البولينوم. lambda racine ديال البولينوم caractéristique. ماشي. إلا رجعنا للكيستيون ديالنا حنا بغينا نشوفو بأن الماتريس A est inversible. ماشي. matrice A inversible. Donc هنا إلا كانت لوندا ماشي valeur propre donc équivalente que la matrice A moins lambda est deux fois l'identité d'autre 1 inversible. Donc هنا إلا بغينا نحصلو على الماتريس A سي seulement سي لامدا égal 0. بمعنى إلا عطانا لامدا 0 دونك اش بتولي عندي 0 est une valeur propre de A équivalente la matrice A moins lambda fois identité lambda 0 donc بتولي عندي هي الماتريس A. Donc la matrice A n'est pas inversible mais équivalente que déterminant de la matrice A est égal à 0. La matrice A est égale à 0. Elle est équivalente que P de A ou bien l'image de l'élément de 0 est égal à 0. Merci. Donc on a est égal à déterminant de A est égal à 0. Merci. Donc à chaque il y a besoin A inversible si seulement C 0 n'est pas valeur propre de A. بمعنى خاص يكون 0 ماشي valeur propre. Donc إلا كان 0 ماشي valeur propre ديال A équivalent que la matrice A est inversible. اتفقنا؟ و aussi équivalent que déterminant ديال A différent de 0. هادشي ديجا قلت في الأول. و aussi équivalent que P de 0 différente de 0. Différente de 0. Merci. Différente de 0. هاي. Donc فقط إلا حسبتي الإيماج ديال 0 لقيتيها ديفيرون دو 0 نقول أن F ou bien la matrice A est inversible. هادشي اللي قلناه. Donc image de 0 polynôme caractéristique de A différente de 0 équivalente que la matrice A est inversible. Est inversible. أصل ديالها جات منين؟ لأن 3 بواسون équivalent. ماشي. دونك كنظن الامور واضحه ومن هنا كنستنتجوا بان زيرو راه ماشي فالور بروبر دو ماتريس ا و اوسي كنستنتجوا بان زيرو ماشي فالور بروبر دو ا وكذلك ني با راسين دو بولينوم دو ا لان بي دو زيرو ديفيرون دو زيرو دونك راه ماشي راسين ديال البولينوم. ماشي دونك كنظن الامور واضحه. غادي ندوزو لكيستيون نيميرو 4. بالنسبة للدوزيام داك question numéro 4 l'inverse de A est donc 4 l'inverse de matrice A est بمعنى بغينا نحسبو A moins تاك ماشي. وهنا غادي نرجع نغابيلي ديجا شد دابا شنو قلنا بأنه A inversible c'est seulement si il existe autre matrice P telle que A fois P est égal identité. ماشي. وكذلك قلنا بأنه عندنا واحد التيوري واحد الغولاسيون اللي من خلالها كنحسبو أي A moins Z اللي هي A moins Z égal 1 sur déterminant de A fois transposé ديال comatrice de A. Transposé ديال comatrice de A. Donc هنا il y a deux méthodes. نقدر نستعمل هاد الميثود هذا كالكول عادي اللي ديجا شفتو في الكل وبيان هاد الميثود هذا ماشي. دونك غادي نخدم بروميير ميثود اللي هو ا فوا بي تيغال ايدونتيتي لكن جو رابيل تيوريم دو كيل هاميلتون اللي هو تيقول لك اودي سي كاينه واحد الماتريس دوردرو ان appartient l'ensemble des matrices d'ordre 1 des coefficients de K et soit polynôme caractéristique de A. Yeah.
Donc هاد التيوريم اش تيقول لنا؟ تيقول لك تي بانه بي دو ا تيغال زيرو. دونك بالنسبه للتيوريم دو كير هاميلتون، دونك توجور image ديال la matrice A du polynôme caractéristique de A, de la matrice A, t égale 0. أكيد 0 في الماتريس راهو ماتريس نول. ميرسي. دونك غادي نستعملو بهاد التيوريم هذا. شنو تولي عندي؟ تولي عندي بي دو A ou bien polynôme caractéristique de A de la matrice A intègre. On a déjà حسبنا البولينوم اللي هي هذه، دونك هي موان A أس 3 plus 3 fois A plus 2. 2 في الماتريس هي 2 fois identité. Donc fois identité d'ordre 3. لماذا؟ لأن الماتريس A d'ordre 3. ماشي. ديجا توصلنا بأن الماتريس A هي 1 0 1 1 1 0 1 1 1 0. ماشي. دونك فقط غادي نحسب A أس 3 ثم نضرب A فوا 3 ثم نزيدها 2 فوا إيدونتيتي، نحسب هذا التعبير هذا غادي نلقاه تيغال 0. لماذا؟ لأن d'après théorème de Kerr-Hamilton. Merci. Donc, إلا حسبنا A أس 3 أكيد راهي الماتريس A فوا A دونك هي 0 1 1 1 0 1 1 1 0 فوا الماتريس 0 1 1 1 0 1 1 1 0 fois la matrice أكيد fois la matrice 0 1 1 1 0 1 1 1 0 تاعك هي الماتريس ou bien نكتبو هنا تاعك. دونك هنا première ligne في première colonne donc il y a 2 1 fois A plus 1 fois 2. Première ligne, deuxième colonne, donc 1. Première ligne, deuxième, troisième colonne, donc 1. Merci. On a 2, désolé. On a 2. Deuxième ligne, première colonne, donc 1. Deuxième ligne, deuxième colonne, donc 2. Deuxième ligne, troisième colonne, 1. Troisième ligne, première colonne, donc 1. Merci. Troisième ligne, deuxième colonne, donc 1, 0, 1, 0, donc 1. Troisième ligne, troisième colonne, 1 fait 1, 1 fait 1, donc 2. Merci. Fois matrice, 0, 1, 1, 1, 0, 1, 1, 1, 0. Tac. Première ligne, deuxième, première colonne, donc 0, 2. On a donc 2, 1, 3. 2, 1, 3. Donc 2, 1, 3. 2 ou bien 1 fois 1 fait 1, 1 fait 1, donc 2. Donc 3. On a troisième ligne, donc 1, 2, donc 3. On a 1, 2, donc 3. On a 2. Donc 1 fait 1, 1 fait 1, 2. 2 fois 0, 0, donc 2. Merci. إذا غادي توصلوا بأن ماتريس A كاري تيغال A كاري راه هي الماتريس A في الماتريس A اللي هي هادي. دونك راه هي 2 1 1 1 2 1 1 1 2 et matrice A أس 3 هي الماتريس هادي. دونك là il y a 2 3 3 3 2 3 3 3 2. Merci.
دونك تحققوا فريمون التعبير هذا واش تيكال زيرو اللي هي لا ماتريس نول. نمشيو نديرو الحساب ديالنا الكالكول عادي. ماتريس موان ا اس 3 اللي هي هادي، دونك هي الماتريس 2 3 3 3 2 3 3 3 2 plus 2 fois 3 fois la matrice A. Donc 3 fois la matrice A, il y a 0, 3, 3, 3, 0, 3, 3, 3, 0. Donc في المكان A نعوضو ب 3. ماشي. Plus identité fois 2 اللي هي 2 0 0 0 0 2 0 0 0 2 تاكا. أكيد غادي نلقاوها هي الماتريس. لاحظتي معايا هنا كاين سيمبل. دونك موان 2 بلس 0 بلس 2. موان 2 بلس 2 هي 0. تاكا هي الماتريس 0. Après on a moins 3 plus 3 moins plus 0. Moins 3 plus 3 0. On a moins 3 plus 3 0 plus 0 0. On a moins 3 plus 3 0 plus 0 0. Donc on a moins 2 plus 0 plus 2. Moins 2 plus 2 0. On a moins 3, c'est moins 3 plus 3 0 plus 0 0. On a moins 3 plus 3 0 plus 0 0. Moins 3 plus 3 0 plus 0 0. Moins 2 plus 0 0. Moins 2 plus 2 0. Donc on a vraiment égal 0. Merci. إذا التعبير ديالنا ماشي. دونك غنحتاج هاد الماتريس كاري. دونك A أس 2 تيغال هي 2 فوا 1 ماتريس 2 1 1 1 2 1 1 1 2 ماشي. دونك الشباب الشيء اللي كنا كنقولو دابا فغي حنا تحققنا منه توصلنا بان بي دو ا تيغال ماتريس نول. دونك on a P de A on a A تيغال هي moins A أس 3 plus 3A plus 2 fois identité d'ordre 3 تيغال 0. La matrice nulle. Merci. Déjà, في الرابير قلنا بأنه il existe واحد الماتريس بي تيل كو A fois P تيغال identité. ماشي. دونك من هنا غادي نحاول نستخرج هذا الشكل هذا. دونك غادي نحاول ندوز الايدونتيتي اللي هي غتولي عندي موان ا أس 3 بلس 3 ا تيغال موان 2 فوا ايدونتيتي دو 3. ماشي. غادي نحاول نبينها تكتب على شكل ا فوا واحد الماتريس. اذا خصنا نعمل ب ا. الوغ ا عامل وانا اش غتبقى عندي موان ا أس 2 موان ا أس 2 شتي اش كتبت ب ا أس 2 بلس 3 تيغال موان 2 فوا ايدونتيتي اوردر 3. بالنسبه للماتريس انا ما عنديش ماتريس بلس عدد، ما يمكنش ماتريس بلس عدد. دائما هذا العدد كنكتبوه هو عدد فوا ايدونتيتي. دونك هنا بتولي عندي بلس 3 فوا ايدونتيتي اوردر 3 تاعي موان 2. ماشي. دونك انا بينت ا فوا مي هنا تبقى عندي الايدونتيتي. دونك هنا عندي الايدونتيتي مضروبه في موان 2. هاد موان 2 غادي نجيبها للطرف الاخر بتولي ديفيز سور موان 2. دونك سين موان مع لو سين موان بيولي بلس. دونك بتولي هي ان دومي عامل الأ موان مع موان ولات بلس بتولي عندنا موان. ماشي. دونك بتولي هي أ عامل ان دومي فوا الماتريس أ أس 2 موان 3 فوا ايدونتيتي تيغال ايدونتيتي اوردر 3. ماشي.
دونك الماتريس ا اللي نقلبوا عليها اللي هي هنا ا موان زا كتساوي بي ديزولي ها هي هاد الماتريس. دونك ا موان زا تيغ هي ان دومي فوا ماتريس ا كاري موان 3 فوا ايدونتيتي 3. دونك فقط نحسب هاد الماتريس هادي راه هي ا موان زا. دونك تيغال ا موان زا. واش امور واضحه لماذا ا موان زا هي هادي؟ لان دابا تكون انفيرسيبل il existe واحد ماتريس بي تيلكو ا فوا بي تيغال ايدونتيتي ابخي ا موان زا هي بي. دونك بي هي ا موان زا و بي هنا راه هي هادي اللي مضروبه في ا. دونك ا موان زا هي التعبير. دونك تيغال ان دومي الماتريس ا اس 2 راه هي هادي غادي نقص منها اش ايدونتيتي فوا 3 اللي هي 3 0 0 0 3 0 0 0 3. ميرسي. دونك ايكالي موان هادي 3 موان 2 موان 3 اللي هي 2 موان 3 اللي هي موان زا. 1 موان 0 1 موان 0 اللي هي 1 1. ميرسي. هنا 1 موان 0 اللي هي 1 2 موان 3 اللي هي موان زا 1 موان 0 اللي هي 1. هنا aussi 1 1 0 0 دونك 1 1. هنا 2 هنا 3 دونك 2 موان 3 اللي هي موان زا. دونك حنا توصلنا ماتريس انفيرسيبل دو ا اللي هي ا موان زا. ميرسي. بروميير ميثود. دوزيام ميثود نقدرو ندوزو عن طريق الكومونطريس ترونسبوزي ديال كومونطريس. دونك كنظن الامور واضحه. بالنسبه للميثود الثاني غادي نشوفو الكيستيون الاخير واقيلا خدمو تما. دونك غادي ندوزو السؤال الموالي اللي هو نيميرو 5. دونك بالنسبه للكيستيون نيميرو 5 سوا P' est égal U V W, la base de R3 avec U est égal E1 plus U2, V est égal E2 plus E3 et W est égal E1 plus E2 plus E3. Petite a, la matrice de passage PAP'. Donc, on va voir. إذا بالنسبة بالنسبة ل 5 قلنا بأن P' est égal U V W avec U est égal il y a E1 plus E2, E1 plus E2 et V est égal E2 plus E3 et W est égal il y a E1 plus E2 plus E3. Merci. P' est une base canonique ou non est une base de P, chez canonique. Petite a, on a la question 5. Deuxième. Donc, petite a, la matrice de passage. Donc, P, matrice de passage, même base P, A, P'. في الكون قلنا بأنه ما هي إلا la matrice de la famille P' dans la base P. Donc, c'est égal. Il y a une matrice de la famille P' dans la base P. Bien, vous avez في الكونتور matrice P. فيمينا P. Merci. Donc, فقط هي الماتريس دو لا فامي بي بريم. دونك اذا فقط غادي نجبد لي زيليمون ديال بي بريم اون فونكسيون لي زيليمون ديال بي ابخي نحطهم كون. لاحظتي معايا في الكونترول تاعنا عطاو علينا اصلا عطاونا لي زيليمون ديال بي بريم او في دبليو عطاوهم لينا اون فونكسيون لي زيليمون ديال بي. دونك فقط بقى لي نحطهم كولون. دونك ماتريس بي تاعك بالنسبة
بالنسبة ل E1 راه هي عندي اون فونكسيون لي زيليمون ديال باس بي دونك راه هي E1 بلس E2 بمعنى هي واحد فوا E1 هي واحد فوا E2 بالنسبة ل O3 ما كايناش دونك نضربو فوا زيرو بالنسبة ل V دونك هي 1 0 لأن E1 ما كايناش 1 1 بالنسبة ل W 1 1 1 دونك راه هي 1 1 1 بكل بساطة ديال الماتريس بي ديالنا ماشي بالنسبة للكيستيون بوتيت بي petite p soit A' la matrice de f dans la base P. Donc déjà, on a fait la première question, je vais donner la matrice de f fait la base P. D'abord, il dit que soit A', il y a la matrice de f dans la base P'. Merci. La relation entre A et A' I. Il y a une relation. Donc la relation entre la relation entre A et A' I. Je fais le cours. Donc il y a la matrice A' de la base P'. Il y a la matrice de la passage de P à P'. Il y a P moins la matrice de passage de P à P' fois matrice A, il y a la matrice de F dans la base P fois P. Donc, on dit la relation. Merci. Puis, après la question C. Donc, بالنسبة ل C, قال لك la matrice après égale la matrice A' égale. Donc, بالنسبة la matrice A', il y a la matrice de F dans la base P'. شكون متفق؟ حنا كنعرفو كيفاش نبدو matrice dans la base. Par exemple, جبتناها في première question. لكن هنا ما عنديش باس كانونيك دونك كاين شويه الخدمه. دونك بصفة العامة il y a deux méthodes نقدر نكالكولي A' ديريكتومون par théorème de définition اللي شفنا في الكور ou bien نستعمل هاد الغولاسيون هادي. دونك on a première méthode on a A' كتساوي هي P moins A fois A fois P. دونك هنا فقط خصني نحسب P moins A. P moins A بحال A moins A. A moins A دزنا عن طريق ميثود ديال بولينوم كاركتيرستيك دو A. دابا ان شاء الله تعالى غادي نحسبو بي موان زا باغ ميثود او بيان الغولاسيون اللي كنعرفو دونك اور بي موان زا تيغال ان سور ديتيرمينون ديال بي فوا ترونسبوزي ديال الكوماتريس ديال ا. اذا فقط خصني نحسب ديتيرمينون ديال ا تيغال بيان سور ماتريس ا هي هادي دونك ديتيرمينون ديال ا هنا زيرو دونك هي واحد fois 1 moins 1, 0. Après, on a 0, donc on a 1. 1 fois 1 moins 1. 1 fois 1, moins 0 fois 1, il y a 1. Donc, déterminant de P est égal à 1. On va comme nous chou. B. Comatrice de A, par définition, tu peux chou, donc, il y a θ 1, 1, moins θ 1, 2, plus θ 1, 3. Merci. هنا هي moins θ de 1 plus θ de 2 moins θ de 3. Après on a là θ 1 ou bien 3 1 θ 3 2 θ 3 3. Merci. Avec, avec θ 1 θ 1 2 كنعرفو كيفاش نجبدوها تشي الكور ديال S2 ديال S1 لا أقل ولا أكثر دونك avec θ 1 1
première colonne, première ligne. Donc, la première ligne, première colonne, il y a de matrice. Donc, il y a des déterminants de la matrice. 1 fois 1, 1 moins 1 fois 1, il y a 0. Θ 1, 2, la première ligne et deuxième colonne. Donc, il y a de matrice. 1 fois 1, 1 moins 0 fois 1, il y a 1. Donc, c'est égal à 1. Merci. Θ 1, 3. Donc, la première ligne et troisième colonne. Donc, il y a de matrice. 1 fois 1, première ligne, troisième colonne. 1 fois 1, 1 moins 0 fois 1, il y a 1. C'est égal à 1. Merci. بالنسبة لثيتا 1 2 donc première ligne deuxième colonne donc c'est ماشي مشكل غادي ندوز ثيتا 2 1 تيغال donc deuxième ligne première colonne deuxième ligne première le premier des points 2 donc 0 fois 1 0 moins 1 fois 1 il y a moins 1 ثيتا 2 2 تيغال première deuxième ligne deuxième colonne donc deuxième ligne deuxième colonne. Donc A fait 1, 1, moins 0 fait 1, il y a 0, donc il y a 1. Θ 2, 3. Donc deuxième ligne, troisième colonne, deuxième ligne, il y a de matrice. Donc on a 0, 0, donc A fait 1, 0, 0 fait 0, 0, donc A fait 1, 1, moins 0 fait 0, 0, donc c'est égal à 1. Merci. Θ 3, 1 est égal. Troisième ligne, première colonne. Donc il y a 0, moins 1, donc il y a moins 1. Merci. Θ 3, 2, donc troisième ligne, deuxième colonne, donc 1 fait 1, moins 1 fait 1, 0. Et Θ 3, 3 est égal. Troisième ligne, troisième colonne, donc 1 fait 1, 1, moins 1 fait 0, 0, donc c'est égal à 1. Merci. Donc احنا جبنا الكوفيسيون ديالنا. إذا بقى لي غير نعوض. Donc comatrice, donc comatrice de A égale la matrice θ 1 1 il y a 0 donc 0 fois on a moins θ 1 2 1 2 il y a 1 donc il y a moins 1 plus 1 3 donc 1 merci on a il y a moins de 1 donc il y a moins donc tu les 1 on a il y a plus de 2 donc de 2 fait 1 donc il y a 1 donc il y a moins de 3 il y a moins 1 on a θ 3 1 il y a moins 1 donc moins 1 θ 2 3 il y a 0 θ 2 3 2 3 2 il y a 0 donc هنايا عندك بلس موان بلس دونك هنا كيلوسين موان هنا في الماتريس صافي توجور كنمشي بلس موان بلس دونك هنا بلس موان بلس دونك هنا موان θ 3 2 هنا 0 دونك موان 0 هو 0 لحسن الحظ دونك في الكونترول مثلا لو وقع لك هذا المشكل غتمشي كلشي خطا لحسن الحظ هنا كان 0 ولو كون ما شفناهاش ما كانش بيوقع لنا شي مشكل هنا بلس θ 3 3 اللي هي 1 دونك ماشي دونك حنا توصلنا للكوماتريس دو ا ابخي غادي نحسبو ترانسبوزي ديال الكوماتريس الوغ كوماتريس دو ا ترانسبوزي ديال الكوماتريس دو ا يتاكل par définition فقط لي ليد كنردهم كولون لي ليد كيولوا كولون دونك هنا 0 موان 1 بتولي 0 moins 1, 1, 1 moins 1, il y a 1, 1 moins 1, moins 1, 0, 1, il y a moins 1, 0, 1. Merci. Donc, أمور واضحة. غادي ندوزو دابا نحسبو بي موان 1 ديالنا. دونك فينالمون بي موان 1 تيغال هي بي موان 1 هي 1 sur déterminant تيغال 1. Donc, 1 fois le comma transposé le commatrice, votre cahier commatrice. Donc, il y a 0, 1, moins 1, moins 1, 1, 1, 0, moins 1, 1. Merci.
دونك احنا توصلنا. دونك بقى ليا فقط نطبق الغولاسيون ديالنا. دونك ابخي تيغال ابخي تيغال هي بي موان زان هي الماتريس 0 1 موان زان موان زان 1 0 1 موان 1 0 ou bien 1 fois A, matrice A déjà حسبناها. donc matrice A كانت هي 0 1 1 donc il y a 0 1 1 1 0 1 1 1 0 fois matrice P كانت عندنا هي 1 0 1 donc 1 0 1 1 1 1 0 1 1 ماشي. دونك فقط بقى لي ندير الجداء ديالي عادي. دونك اكيد كنسبق هاد الدو ماتريس الاولين. دونك ا موان زان ابخي ديزولي ابخي تيغا بروميير لين بروميير كولون. دونك هنا ا في 1 1 موان زان في 1 موان زان دونك 0 ابخي. دونك هنا 0 0 موان زان هنا 0 0 دونك 1 هنا 0 0 كاين هنا دونك 1 في 1 سي 1 هنا 0 كاين 0 هنا دونك موان زان في 1 سي موان زان هنا موان زان 1 دونك 1 موان زان بلس 1 0 0 فوا 0 0 دونك هنا دونك موان زان في 1 موان زان بلس 1 في 1 اللي هي 1 دونك موان زان بلس 1 0 هنا دونك هنا كاين 1 هنا 0 هنا 1 دونك 1 بلس 1 2 هنا دونك 1 في 1 1 موان هنا كاين موان دونك موان زان 1 موان زان اللي هي 0 فوا الماتريس 1 0 1 1 1 1 0 1 1 تيغا. دونك فقط بروميير لين بروميير كولون. دونك هنا موان زان donc 0 0 moins 1 0 donc il y a moins 1 première ligne deuxième colonne donc moins plus donc 0 première ligne troisième colonne donc moins plus 0 deuxième ligne donc moins plus 1 1 0 donc on a donc 0 0 moins donc moins 1 ماشي هنا دونك 0 كاين هنا موان بلس دونك 0 هنا دونك 2 لماذا؟ لأن 0 0 دونك تيبقى ليا غير هذا دونك 2 هنا 2 هنا 2 هنا دونك 2 دونك راح توصلنا للماتريس ا بريم ديالنا اللي هي عاودو نكتبو هنا. دونك الكالكول راه ما سهلاش راه في اي لحظه تقدر تدوخ لهذا الشيء تيبقى شويه ديال التركيز. انا حاولت ندير الكالكول باش يبان لكم الفرق ما بغيتش نعطيكم الريزولتا ديالي. دونك ا بريم تيغال هي الماتريس موان زان 0 0 0 موان زان 0 دونك 2 2 2 ماشي. دونك هادي هي الماتريس ديالنا ماشي. دوزيام ميثود الشباب نقدروا دونك بالنسبه لأ بريم هي الماتريس دو اف دون لا باز بي بريم. دونك شنو هي؟ دونك حنا كنعرفوا اف موندومورفيزم. دونك ما هي الا ماتريس دو لا فامي اف اف يو اف دو في اف دو دبليو دون لا باز بي بريم. بمعنى نجبد هاد الفامي هادي بمعنى نكالكولي الايماج ديال يو ان ديال يو من الفيكتور يو ديال يو في دبليو ابخي نجبدو اون فونكسيون لي زيليمون ديال بي بريم وغنحط الماتريس ديالها. دونك نقدروا نخدموها ماشي مشكل. حنا كنعرفو بان يو ان تاغا هي او 1 بلس او 2 دونك إلا جمعتي من بعد تعطيك هي الماتريس هي الفيكتور 1
1, 0. V est égal. V, il y a E2 ou bien V, il y a E2 plus E3. Donc, c'est égal. Il y a la matrice 0, 1, 1. فقط كنجمع. W est égal. Il y a E1 plus E2 plus E3. Donc, c'est égal. Il y a 1, 1, 1. Merci. Donc, احنا جبنا لي فيكتور ديالنا. Après, نمشي نحسب الإيماج ديالهم. Donc, F U تيغال. F U أكيد X كتساوي A Y A. Donc, هنا Y. Donc, هي الفيكتور 1. ولا كاينة X 1. ولا كاينة X plus Y. Donc, 1 plus 1 هي 2. F ماشي شو دقة. Après, شنو قلنا؟ لأن الباز ماشي كارونيك. دونك ضروري نبدا اون فونكسيون لي زيليمون ديال الباز بي بخير اللي هما يو في دبليو في. ماشي. دونك هادي تكتب على شكل الفا فوا يو 1 يو بلس بيتا فوا في بلس غاما فوا دبليو في. دونك خصنا نحدد هاد الكونستونط الفا بيتا غاما. افيك الفا بيتا غاما راه بارتي الاخر حاجه طبيعيه. ماشي. دونك بتولي عندي فيكتور كولون 1 1 2 تيغال هي الفيكتور كولون الفا فوا يو اللي هي الفا 0 بلس بيتا فوا في اللي هي 0 بيتا بلس غاما فوا دبليو في اللي هي غاما. ماشي. ابخي بتبدا اون سيستيم لينيير بعد عطيني دونك السيستيم لينيير ديالنا بيولي هو الفا بلس 0 بلس غاما. يعني الفا بلس غاما تيغال اش 1. وسي هنا الفا بلس بيتا بلس غاما تيغال 1. دونك الفا بلس بيتا بلس غاما تيغال 1. وهنا بيتا بلس غاما بلس 0 تيغال 2. دونك بيتا بلس غاما تيغال 2 امبليك هنا راه الفا بلس غاما تيغال 1. حنا كنعرفو الفا بلس غاما هي 1. دونك نعوضو هنا الفا بلس غاما هي 1. بتولي عندي بيتا بلس اي تيغال 1. دونك بيتا تيغال بيتا بلس اي تيغال احول انهي 1 موان 1 0. دونك بيتا تيغال 0. ماشي. دونك حنا عرفنا بيتا كتساوي 0. هادشي تيعني بان بيتا بلس غاما تيغال هنا 2. دونك حيد بيتا 0 بقى غاما كتساوي 2. دونك غاما كتساوي 2 بيتا كتساوي 0. دونك هنا الفا بلس غاما هي 2. دونك الفا بلس 2 تمشي للطرف الاخر بتولي 1 موان 2. دونك الفا بتساوي هي 2 موان 1 نو 1 موان 2 اللي كانت اول مستند 2. دونك هي 1 موان 2 اللي هي موان 100. ماشي. دونك اف يو كتساوي هي الفا اللي هي موان 100. دونك موان يو plus 0 fois V, donc 0 fois V, plus gamma il y a 2 fois W. Merci. Après, je vais vous montrer la matrice d'Ali. Donc la matrice A, prime d'Alna, il y a la matrice première ligne F de U, deuxième ligne F de V, troisième ligne F de W. Merci. F de U هي هذه. دونك لي كوفيسيون U مضروبة فيها في 1. دونك موان 1. دونك موان V مضروبة في 0. دونك 0. W مضروبة في 2. دونك 2. بروميير كولون. دونك هو هذا. موان 0 2. هاي موان 0 2. واش هو ماشي هو فريمون هو. ابخي بالنسبة ل F de V و F de W نفس الميثود. هاي عندك فقط تعوض إيكغ وزاد ب 1 ابخي غادي تحصل على واحد الفيكتور اف دو في كتساوي واحد الفيكتور. مزيان. دوك من هذيك الفيكتور غادي تولد سيستيم لينيير بحال هنا تفترض الفا بيتا اكسيتيرا تحول سيستيم لينيير ديالك ابخي تجبد لي كوفيسيون غادي تعطيك اون فونكسيون لي زيليمون ديال باز في بخي اللي هما هادو وغادي تحطهم كولون. علاش غادي تحصل؟ غادي تحصل على اف دو في كتساوي هي 0 فوا E1 بلس
ou bien moins V, donc on a U, désolé. غادي نكتبوها هنا ماشي مشكل. دونك غادي تحصل على سيدي على اف دو في كتساوي هي 0 فوا U plus ou bien moins A fois V plus 2 fois W. aussi غادي تحصل على f de W كتساوي هي 0 فوا U plus 0 فوا V plus 2 فوا W. صافي هادشي اللي غادي تحصل عليه. مازال نفس الميثود نفس الخدمه اللي درت في اف دو يو. ابخي غادي تحط هادشي كومون بتجيك هنا 0 موان 2 دونك 0 موان 2 وهنا بتجيك 0 0 2 دونك 0 0 2. بديت تقارنها مع هاد الماتريس اللي ديجا حسبنا غتلقاها هي. اتفقنا؟ دونك كاين دو ميثود. كنتمنى تكونوا استفدتوا معايا من اكزرسيس نيميرو 2. الى اللقاء. نشوفوا ان شاء الله تعالى في الفيديو المقبل اللي غادي نشوفوا من خلاله سوليسيون ديال ليكزرسيس نيميرو 3.